الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، عاشر كان وكيل سغاشني الشناد يكمد من رياض الصالحين من كلام سيد المرسلين، كتاب الأدب بايروس السعودي، باب استحباب تقديم اليمين في كل ما هو من باب التكريم. وحبابي هاي وكساب سنيا هاي إن ميدكته لهور مريو شيء والبو مركاسي قبن مئيو وناقة وحي وناقة أما قروحي بلعة أما سمانة إن ميدكته لغو قبط لهور مريو كالوضوء سيدة ويسيدة وكالي والغسل قبيس كي يمعي رشادة والتيمم قبيسيقة ولبس الثوب مرح رشادة والنعل كبقشيقة iyo khufi khufka gashashada khufka waa baalkan yarkii marka lugta iyo adinka la gashado ee u eeg sokosyada aad qabtaan ama iskaalshooyinka aad qabtaan u eeg marana waa laga sameeyaa idina waa laga sameeyaa kolba wixii la helaa laga sameeyaa iyo wasara wiili sarwaalada marka la xeynay in lugta midigta lagu bilaabo wadukhulul masjidi masjidka galidiisa in lugta midig lagu bilaabo wasiwaaka rumayga إن لغو بالله قعانتا ميدكتا الله استعماله قلينا بدح ذي الشيغان ومرك باب التكريم مقاليا يوال اكتحال إن دكولتك إن إشب بدك لغو بالله وتقليم الأظفار عدة شرد عدية شرد مكا عديها مكا لتشرنا يا اللي سكاك قوين اللي سكاك قرينا ميدكتا لغو بالله وقص الشاربي شارب تقابين تيدان إن دنك ميدك لغو بالله ونطف الإبط كلكلها أما كلكشة تميه يا دمك الله تفينا ayaguna ama la rifayana laga bilaabo dhanka midig wa xalqi ra'si madaxa xiridiisa dhanka midig wa salaami min as-salaah salaada marka laga salaamo naqsanayana midigta in lagu bilaabo wal akli cunida gacanta midig lagu bilaabo dhanka midigna weelka laga bilaabo wa shurbi cabitaanka wal musaafaxati iska cansaarida salaanta marka la iska cansaarayo midigta la isku salaamo wa istilaami al-hajari al-aswad dhagaxa midow marka la taabanayana oo kacbada la tagana midigta laga bilaabo dhanka midig midigtana lagu bilaabo wal khuruuj min alkhala suuliga ama musqusha marka laga baxayana lugta midig la hor baxsho wal akhdi wal ataa wax qaadashada iyo bixinta iyo dhiibidana midigta wax lagu qaato lagu dhiibo iyo wa ghayri dalika inta aan soo sheegna waxaan ka ahayn oo mimaa shaygi huwa asagwa fi macnaahu waxa aanu soo sheegna la macna oo min baabi takriim ah wax min baabi takriim ah gubanimo iyo wanaag iyo qurux iyo xarago iyo waxa la bilo midigta loo isticmaalayaa way wayustahabu waxaa la sunneeyaa taqdiimu lyasaari bidixda in la hormarasho oo bidixda lagu qabto fiididi daalika waxaan baabu takriim ahay wixii markaa nadaafad kale iyo qashin iyo wax la qashinsaday wax la dhibsada ah iyo usgaga in gacanta bidixda loo isticmaalo sida istijada wax la halmaala kalimtikhaati sida xaakaysiga markaad xaakada iska tuufayso gacanta bidixda ku qaadaysa haddii marka aadan afkaba ka tuuri garin wudu baato inaad gacan iskaga qaado bidixda isticmaalaysa iyo walbusaaqi ama candhuuf tufashadaba walbusaaqi iyo candhuuf tufashada caanliyasaa dhanka bidix baa loo candhuuf tufanaya dhanka bidix baa u tufaysaa midigta aad maysid haddaad xaaka tufaysana dhanka bidix baa u tufaysaa haddaad iska qaadayso ood gacan ku qaadina bidixa u isticmaalaysa iyo wadukhuul alkhalaa'i suuriga gelidiisa isaguna bidixdaad u isticmaalaysa walkhuruuj min almasjidi masjidka marka laga baxaayana bidixda la hormarinaya wa khalci alkhufi khufka siibidiisa iyo wa nacli kabta iyo wa saraawili sarwaalada iyo wa sawi maradana bidixda lagu hormarinaya maxaa yeelay dharka in la qabun baaba takriim in la siibana waa ma wanaagsano marka wixii marka siibid ah bidixda lagu hor bilaabaya wixii gashi ana midigta lagu bilaabaya iyo wal istinjaai in la istijiisto la darab yeeshana bidixda loo isticmaalaya وفعل المستقدرات وحيابا لقشن صد الصمين توضنا إي آدم وسنكم مارم إن بيح الله استعمالي وأشبه ذلك يوحي انت الله مدأة وحكو صوري مركا داد عقادتي وحي كرامي وراقي بريد يقروح إن مدق الله استعماله وحي لقشن صد أما لرب صدنا بيح الله استعماله قيب صد حاد باترتو باب التكريم باب المستقدر من أنا هاي وحن مستقدراتنا هاين باب التكريم يا كرامنا أهين باتشرة كدخول البيت قري قلديس قري قادة دا مركات كسوا بحيس يا مركات قليس ما ميدك با الله هرم مسا بدح كلا هرم رينا يا عندات قليس من بدح با الله هرم مسا ميدك
كاد ربطوي ساد دون تادي ليس مركزه كله لأنه جوري جريديسو ماها باب تكريمنا ماها مستقدرات كيوح اللي قشين سنة يي إلا دب سنة ينا ماها وحالة إسك عادية حيابها إسك عادية أمريكا إن لبضر نعملنا قلينين قبنمية وناقنا أهين وحلا قشين صدر الله دب سنة أهين ميدق أما كوب الله وما بيدح كوب الله وعضي كوتا لا كل بسيك وقبة توي كاس أمريكا واسدة هذا جوري ترى هذا جريديسو من باب التكريم ميدق تذكر مرنيس وهذا دو حين يقولي هقول الدودو بنان كين اللي تشوفه ما وانا كسونه هذا و وانا ماله استاجا واي يقولي هالمرك وين مرك اللي قال لي مدك مدك تلقو بالله لي لكن سيد الراجح وحاول لو يكون بنان تاي قال الله تبارك وتعالى فأما من أوتي كتابه بيمينه فيقول ها أمقرأ كتابية قف كي لقسي كتاب كيس جعنت مدك أما دنك من اللي قدي وحورنا يا قالوا أو كتاب كي آخرية روح مسلم كاها إذن ميدك تين لسكسين يدد كواناك سن كتبت اللوغة ديبئيو يا يدو تلمانتي وقال تعالى فأصحاب اليمين ما أصحاب اليمين أصحاب اليمين نبي الله عفوا فأصحاب الميمنة ما أصحاب الميمنة أصحاب تقدد كدن كم ميدك وحلقا سين أما دن كم ميدك لوك حين أيو نبي الله محادك أكتاي ما أصحاب الميمنة كم ميدك وحاوي يدان كم يدك حلقة سيوح اللود يرجع أما شنا أما وانا أما رد لك إلهي أما إلهي أركتي ذي ساء ما حكون وي أدب الله شيء يا الله بلا يا وحيهين يا وحي لك كل مدونا بالله هني وتعظيم قرآن كمركم ما أصحاب اليمين يا ما أصحاب اليمين هذا يعني ووحن لجسو كوب كنا آدم أنا أصلا سورة سن كرين ضد كاسي وحي اللود يرجع وانا يا أبال يا قيمة يا قروحة وأصحاب المشامة ما أصحاب المشامة صدق كلوي نبي الله أصحاب المشامة محيين محادك أقتا أصحاب المشامة وحل قصة من يسيد الله عذاب عذاب كل ودي يرقري أنتو دنيا هاي وحادة مقياس كرم هو إذن والله كلاقا أصحاب اليمين وناك بلغوي لغوشيك أصحاب الشمال يما مش أمانة حما لغوشيك هدبا وحي وناك أنا مني الله استعماله سيقود لغا قادنا يا وحي وناك بيع حما أنا بيحب الله استعماله يا تفاؤل كافي عن باكوتش وانا طريق النبي عليه الصلاة والسلام وعن عائشة رضي الله تعالى عنها قالت ويدن وحيد جري كان رسول الله صلى الله عليه وآله وسلم رسول كلاه وحوها يعجبه كو عجب كلي كي أبقوها وحي أبقو جروه وشعلان جري التيمن مدقيسيك إن وحلا مدقيستو ويأدامه مدقت استعمالا وحي باب الكرامات أما باب التكريم أي نبي شعلان جري في شأنه كله أرنكي سور دنبا في شأن كله وحلوج ذا في شأن كله ما هو فيما هو من باب التكريم بالغوا ذا في طهوره نبغ ويسقادة كيسا يطهر قادة كيسا قبيس كيسا وحي انظهر كصاب وترجله في رشدي سي في رشدي هدوش الله يسانا ينا مدكتا وتنعوله كبقشي كيسانا يحرشد كبها نسيدا سوء استعمال جون مدك تهور مرنجر ومتفق عليه يعني نبغ مدك تواجع على مدك تلقو بالله بأيضا لقو أقدانته لقو أدكته وحي وناك أهام ونا كصاب سن وعنها هو يدن قال وحيد شري كانت يد رسول الله قعنت نبي محمد وحيد اليمنى إب مدك لطهوره طهارة قادت كيس وحي طهاري النظافة كصاب سن بو استعمال جري يو طعامي الراشين عن الديسة وكانت اليسرى قعنت بدحنا وحيو أهيد لخلائه ضرب يلد كيس يمركو حاجة قدنا يمسقل يسول قل يوما شيء كان من أذى يوحي أسقق أما وساق أي دبأ حديث صحيح رواه أبو داود وغيره بإسناد صحيح إذن تناكو عديسي هوش يرى يعجبه التيمن في شأنه كله إن لو جد وحي باب التكريمة هذا إلا والله قيبيي قعنت بذلك النبي قلوا استعمال لخلائي أي لقضاء حاجتي مركو دن قدنا يمسقل قل بيدح دهور مرين شري أما استعمال جلو كو استيجسان شري أما حبنك ترنك لغو قبري وما كان من أذن يوحي دبابا وحي من أذن يعني مستقدرات وحلق شنصدا أما لرد بصدو آدم هو إكسر ريتان إسكا إلاليا وحاسا الله استعمال يا بيدح ده وعن أم عطية رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وسلم قال لهن قبله وحكوه لنبي محمد قبل هاوينك حكوه في غسل ابنتي قبلي سمرك يدقين زينب أهيد زينب بنت محمد مرك جريوتي ويميل يين ولا كفن يي أم عطية هوني هجامين يسو الأنصارية أيها هو شاقبان يي حنا كويل مرك نبيه ابدأنا كوب اللعبة بما يامين عدن كيدا مدك تيدا كوب اللعبة مرك أوي سين إنسان
aada markaa iyadaa maydhaysaan dhanka midig jeexa midig ha lagu bilaabo iyo mawaadic alwudu'i minha iyo meelahay ka weysa qaadan jirtay marka hore lagu bilaabo ruux midka intaan la maydhin waxaa sunno wanaagsan in loo weyseeyo waa loo weyseynayaa kadibba maydhidda iyo dhaqidda iyo shuurbixinta lagu bilaabaya marka dhanka midig baana lagu hormaraya mutafaqun calay lahowlaamay waa howlo tahaara ku saabsan tahaaraduna min baabi takriim oo gobonimo wanaag iyo nadaafad wey ayadaa iskale متفق عليه. وعن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال وحور صوبان واذا انتعل احدكم متكين هدو كبغشنيو فليبدا هكو بالله باليمنى لقت مدك هكو بالله واذا نزع هدو سيبينا اي واذا اراد النزع بين صومر اذا دان مكة افعاشنا اي رعد ان دخول شروع لغا ود غد قلكي يا بلوغي با لغا ود إذا انتعل أحدكم متكين هدو دون إنه كبحيدو فليبدأ باليمنى لقت ميدك هكو بالله وإذا نزع هدو دون إنه إسكسيبنا فليبدأ بالشمال قعنت لقت بيد هكو بالله بالسيبدة أو ميدك تومرك أيضا هو الرئيس حق كبغشيك هان أوضن بيس حق سيبدة نبقى ينوشيك لتكون اليمنى لقت ميدك هنقوت أولهما تأوه الرئيس أو تنع اللو كبغلين لأيو مدى الله كبحيدا إيا كبت اللو كبغلين لقت ميدك هو الرئيس وآخرهما تنزع مد قدام بيسي لقى سيبين هن قطع يدو كبت وناقن هاكو هرمرت هن قدام بيسو النبي عليه الصلاة والسلام متفق عليه سيدا سوي لارك مكا ثيب سوا سيدا سوك بيح لهر سيب سا مرك ورنو حد قل ليس ميدك تدكو هرمر نيس وعن حفصة رضي الله تعالى عن أن رسول الله صلى الله عليه وسلم كان يجعل يمينه لطعامه وشرابه وثيابه ويجعل يساره لما سوى ذلك نبي قحوها يجعل كي أيا يمينه لكتي سمدك يا جعنتي سمي ذكبة عفوا لطعامه راشين كيسا وحي راشين جعنت مدك بكو قادان تري وشرابي عبتان كيسا وثيابي دار حرشدي سا ويجعل يساره جعنت بدحنا عوية لجري يلقطبا لما سوى ذلك وحين تاكا هين رواية أحمد بافا فايزي لفظي كان هذا أبو داود ومختصر مرك لفظي أحمد باكاديرا كان يجعل يمينه لأكله وشرابه ووضوئه وثيابه وأخذ وعطائه بالله سعوته وشماله لما سوى ذلك نبي محمد قعنت من حوية لجري وحوند أما عبتانا أما ويسية طهارة أما وحقا شام وحبحنا بذي حذنا وحين تانكا أهين بوكو استعمالك وعن نبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال صوبان وحوري إذا لبستم هذا دار حرنا إيسان هذا دار قشان إيسان وإذا توضأتم أو ويسقى لنا إنسان فابدأوا كب الله بأيامينكم مدقين كب الله ركا يويسدا وحاصل أنك مدق بالله كب الله يا وحي مركا قيب سمك حتى وجهك غدا أودو بيان أنك مدق بالكسب بالله بس ما كتخش بيسي الطقيس حديث صحيح رواه أبو داود الترمذي بإسناد صحيح وعن أنس بن مالك رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم أتى منا فأتى الجمرة فرماها ذلك محقق هوست وحوري حديث مسلم وصوصاري لكن بخاري مؤسن صوصارين بوله هوست تعليقنا وارقتام إمامكنا متفق عليه بوله دونا هو ساسي مركا وخطأ وصوصار حديث كمسلم بخاري رقم كبغول يتضباطا يبغول ثلاثة يكوب كصوصار حديث وانا رقم كان يدين عليه ونصده تحقيقيين وذلك محقق ماهر مرك حديثك هو متفق عيسون نو شيء صحة ورك محقق وخطأ أن رسول الله صلى الله عليه وسلم أتى من النبي منه التقي مركو حجنا حج الوداع منه التقي فأتى الجمرة بورت اللتورنجر جمرة العقبة الكبرى بان ليلة هذا يوم النحر بورت اللتورت أضم بيس حقا ما كحكت إلا بين قد وهابينك مزدلف اللبرية إلا سوك الله من الله صور حق هذا بورت مش أضم بيس اللتورت حقا ما كحكت من أنا ما قد كسر دماته أي لا تورنا يا رورتاس فأتى النبي وحوتك الجمرة الجمرة الكبرى فرماها مركز وطورة أعماش يوم النحر يوم الحج الأكبر وهي مركة ثم أتى مركو طورت طورة أحبه النبي كطورت ثم أتى منزله مش ودقنا أبو النبي قلت بمن أقرئ هيدا ودقنا ونحر مركز وقورع مركو نبي جمرة العقبة طورت يوم مركز قورع ثم قال قيل وذا فربنا بالنبي وقورع ثم قال للحلاقي نينك تماه حيري وحكويري معمر بن عبد الله العدو بالي يا صحابي قال مالك النبي وحيري يوم الحجة حجة الوداع صحابي النبي وحيري معمر بن عبد الله العدو بالي هذا يوم حديبية نبي مركم عمر ذي كحلالوبي اللي قشري
ninka u xiray iyo saxaabigan kale la isku khaldaa. Ninka Khiraash baa la oran jiray, Khiraash ibn Umayya al-Kulayb baa ninka la yidhaahdo, way kala duwan yihiin. Yowm al-Xudaybiyah Khiraash ibn Umayya nabiga u xiray, ama yowma xajat al-Wadaac waxaa u xiray Macmar ibn Cabdillaahi al-Cadawi oo saxaabi kale. Ninka hadda la hadlayna waa ninka asaga. Uma qaal nabigu al-Xallaaq wuxuu ku yidhi, khud qaada midida ama sakiinta qaad oo markaasi dhanka midigta qabo. Wa ashaara wuxuuna ugu firfiiqay midaaray, uguna farfiiqay ilaa janibi al-aymani dhanka midig. Dhanka midig buu nabigu u dhiibay, khud ku yidhi qabo dhankan xir. Uma al-aysir haddana kii bidixi buu nabigu u dhiibay. Uma jacala wuxuu godag la suubanuhu yucxiihi timihi inuu siinayo annaasa ummadda uusi u qaybinaya. Muttafaqun calayh. Marka sidaa uu nabigu sheegay baa saxa in la yidhahdo ma soo saaray Bukhaari waa sahwi weeye, waa idin sheegay. Waad ka fiirin kartaa xadka soo mukhtasara iyo Bukhaari soo saara, waliba intuu daaqa calayhi makhrajuhu ayuu nuzuul ku wariya sheekhu sheekhihi, nin asaga sheekhiisa toos u ayuu sheekhu sheekh ka dhigta oo ka qaatay. Marka binuzuul yuu ku qaadanaya. U daliishada timuhu inay taahir yihiin buu xadka u daliishada, oo timuhu inay la qaybiyey buu u daliishaday, iyo masaa'il lamid u daliishada Bukhaari isagoo dheero laakiin faahfaahsan oo hawsha Muslim baa soo saara. Ama xadiidka Bukhaari Muslim uu la wadaagaa ma aha min mafaariidi Muslim, taaun la socda. Intaan baan u jeednaa. Wa fii riwaayatin, riwaayo waxaa ku timid kale, lamaa rama aljamrata buurtii weyneed markuu nabigu dhagaxyo toddobada ku tuuray, oo wanaxara uu gowracay nusukahu neefkiisii, jamcu nasiikatin waa neefka dabiixadee la gowracayo, nusukahu geeli uu wada nabigu uu goro waa xalaqa, laana acmaasha yowmu naxri la qabto haddii waa taqaana maalinka tobnaadee dhilxija waa afartaas, yowm alxaj alakbari weeye. Rami aljamra u horeeya waxaa ku xiga markaasi gowraca, waxaa ku xiga xiirashada, kadibna waxaa u dambeeya dawaafu alifaada oo maka la tagay. Dawaafu rugnina waa loo yaqaanaa, waa afartaa tiira u culculus xajkaba mid garanaysaan. Oo waxaa la qaatimid nabigu u xiirtay naawala, wuxuu u dhiibay alxallaaqa ninkii xiirahaya timaha, shiqahu alaymana dhankiisi midig buu u dhiibay, faxalaqo markaasuu xiray. Saxaabigii u xiran waa idin sheegay. Uma dacaa abaa Talxata alansaari, Zayd ibnu Sahal buu nabigu u yeedhay, faacaahu wuxuu siiyey iyaahu dhankii midig timihiisii buu u dhiibay. Uma naawalahu shiqa alaysara, kadibna dhankii bidix buu u dhiibay dhankaa midig. Markuu nabiga u dhiibay abuu Talxa, ummad u qaybi buuri, saxaabadii buu u qaybi yidhi, oo boobayso hadda waa la kala boobayay. Dhanka midig timihiisi waa la qaybiyey, muslimiinta baa loo qaybiyey. Dhanka bidixna waxaa weeye Abu Talxa iyo Musleym baa ku habsaday, iyo dadkii nabiga markaas la socday u xigay. Uma naawalahu shiqa al-aysa, dhanka bidix buu u dhiibay, faqaala wuxuu yidhi ixliq xir, faxalaqahu waa xiray, faacaahu Aba Talxata. Ninka xiirahaye loo amarka la siinay waa saxaabiga Macmar ibn Cabdillah al-Cadawi. Damiirku uma laabanayo, Abu Talxa uma laabanayo. فحلقه ذاسي ونجيده فاعطاه ابا طلحه النبي ودي بلانك بدحتمي سنه وحوسي ودي ابا طلحه فقال وحوس النبي اقسمه بين الناس اقيب ضدك فقال اقسمه واشق الايمن ما هاك بدح سداس وي رواياتك اذا اسفسر اكثر بعدك كجرا برك وحا كجرا النبي عليه الصلاه والسلام اثارتي سو الله بركي سن جري وكي انس اورن جري ابن سيرين وحورن جاد هالتن نام حد هي لها ادنيو وحان هيستان كبدلن لها marka barakaadkii bay kamid ahay isoo daahda waa dambe wixii ahad ku hay qarnigii saddexaad ba u dambeeyay timi nabi maxamed si toos ah loo helo wixii ka waxyaabaha da turkiga iyo hindiya lagu sheego waa wax khuraafo la idinku baarnayo oo shilimaha la iskaga daadsanayo way aathar min aathar rasuul qarnigii saddexaad ee asxaabul xadiis ma soo dhaafin marka sidaas aan raajixa min hawshaadku sheekhu ka rabana waa maxay xiiridii timi la xiiray waxa lagu bilaabayo dhanka midig xata markaad xiranaysad u tagtagan xalaaqa ama balbayeeriga ama kuwan timaha jara waxaad leedahay dhanka midig ka bilow bismillaahi dhe hawsha habe yani wixii nadaafad quruux xarago waxaas dhan midig baa iskale macluu shahidku waa inta kitaabu adab aطacaam wuxuu baab yahay raashin cunidda iyo raashimada dhaqanka wanaagsan loogu tago in loo isticmaalo ama loo agaasimo ama loo cuno adabkuna waanu soo marayo waa ficlu lxasani wa tarku lqabix sida wanaagsan ee gobonimada ay ku jirto in loo dhaqmo baabu tasmiyati fi awali walxamdi fi aakhirihi cuntaada iyo raashin cunayso marka horena bisanka in loo qabto dhammaadkana ilaahay lagu mahadiyo wa can cumar bin abi salamata radiallahu tacaala canhu qaala saxaabiga wuxuu yihi qaala li rasuulullah rasuulka ilahi wuxuu igu yidhi uma salam wiila dhasho nabi maxamed rabiibkiisa awayahadi samillaha ilaahay magacow markaad raashinka cunayso bismillaahi dhe
بسم الله الرحمن الرحيم مسو أرورين بوذاتوه دهان بسم الله سم الله بسم الله باكو قفلا الرحمن الرحيم قدرت مهم ما يدا يعني لازم ما هذه القدرة ندب ملا لأنه بسم الله ما يسترون وكل بيمينك قعنت مدقنا كعن وكل عن مما يليك وحيك وحقاق يسنا كعن هذه روح حلوة ذاك يسو يهديك الله وحيرا لأنك كوسو حكتا راشين كبلو محاضو الحقا دي سيدي الله عن بيلقو سيداي يبل يليشان إن هذا حقا دي لبرو وكل مما يليك وحيك وحيك عون ومركا لا متفق عليه أدب كيف سيداي رقن كيف ناكسنا يا مسلمين بيسنك الله قبطو قعنت مدقوا لغو أقدان تول لغو عونو وحاك وحيك أو راشين كاللغو عونو دا دونت واجد من تضم يسوع جيس كربة تجي لكن دان كان قبله متفق عليه أمر كاسي عند أهل العلم وأمر استحباب بيليه بدن كود نما وجوبية وواجب لنا واجرا وأدرس كود به وعن عائشة رضي الله تعالى عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم إذا أكل أحدكم متكين هذو حونا يو أو ضمعينه وحونا فليذكر اسم الله عليه فليذكر اسم الله تعالى ما قال إلهي أقبطه ما إلهي أحوصه بسم الله غير هذا فإن نسيها الضوح المام إلا هو أن يذكر اسم الله تعالى ما قع إلهي إنه قبطه أو حصه في أول الرشين كبلو جيسا فليقول هيدا هذا ما تقدم به بسم الله أوله وآخره إلهي بان أقبط ما قعيس إلهي بان أقبط عسك ذي بلو الرشين كي رمات كبا مرقى أيضا أدادها المانتوي لكن كسلو قطق الله ما أقوله روى أبو داود والترمذي وقال حديث حسن صحيح سداس ويو علاد الله ورنا يمر ضد هالمانتو آخر كذب بكذب جو بسم الله أوله وآخره في أوله وآخره ويسأل ورتي إيه وحوي قدر بيكون من دونه حديث كذب بشيء قدونه أو شيطان كقول عنا بسم الله أنت قول عنا راجين كيرجعي والله قصوم متجنية والله عقابية والله عقابية قيبت أن تنبه هذا من باب الفائدة وليها رقاد معالجين تا قيبت أن تنبه بسم الله في أوله وآخره وحلو داوية حنونها فربنا يذكر لبا سحرك إيشا جنك مصيغة وحيابها سوردان هذا داو كي هاي داد انتظر بسنك كل العليس أتصن كنفت كتشيدو دادو صندار صنع نقص كان سكو عليس وضع عذاب إيسا أو دي سوردان بعد باب بإن إيسا مرك هذا دو إيساق هذا إيسان سوما صندار ستان محطم إيسان سنك بيها كتشيدان بسم الله في أولي وآخري وادي سنك نفت كتشيد أفكاد فكو قبل نقص كنت هين كرتاد حتين إيسا مرك هذا شوات فيد هذا نبسنك تشيدس بقول ما أنك تذكر ترى شركة ذبح كجرا وبحاية إن شاء الله تعالى نيجي كوع عاف مثلاً ونوجور أسك كيلو وركز سكوم أوجد بسم الله في أول وآخره وأذ فانتين بيلتها هوا شاك فائدة سواء مهم جداً نبي قاعد نوش شيء محيط الشيطان كراشين كوع عنور رم بالك جمة تجيه مركز هضة ترى بسم الله في أول وآخره وصنك نفت كتشي دون نقص كسكوع عريسه وأدعي تنيسا سوى دينه قرحك سجنايا أما إلها هذا أم حسدها هذا أما جن هذا أما سحر هذا أما مس وحدون هذا أما عاشق هذا أما صارع وحدون عن نقضه ومن المجربات وحبان كدا وإنه وليبا ما هذا هؤلاء دين شيء الله مغلب ماها معيدا وعربت سيل المجربة ولا تسأل الطبيب مجرب كوحلو ويديه طيب وحلو ويديه هوشا كفى إذا يستا مركات كفى يستني إيسو الدعي وعن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول نبي محمد الله بان اذا دخل الرجل بيته نكو ادغورغي سغالو مركو غليا و وخ لاغا هادلاي اذا اراد الدخول بالو جيدا فذكر الله تعالى الهي او حصو عند الدخول مركو غور غلي بسم الله او كغالو وعند طعام مك راشينك و عنه بسم الله او يجادو قال الشيطان شيطان كو خورنيا وامير شيطان كو تعيدن با كدبا سعود نبي ينور شيء حديث كله كوشة يقول مركو روح مسلم كا جورجيس سو هذا هي ملك يا شيطان بصور راعي ملك يا شيطان كم يدبل حورنا يا خير خب بالله بقولي ملكه خير خب بالله جوري جلسة خير خب بالله إله خير كوك أدي شيطان كان حدي إله أوسيه كو إله أوسيه كو أبو مركو تلفون وتدر دروري ما يجو جو يقفر ضف لا مرة تلفوننا يا ولا بناك كوش جوتش جوري كم كات جلسة نيو ناكسن لا يمو أذكرت أخري دعاء دخول لا يمو مركز إلالي إذا دخل الرجل بيته فذكر الله تعالى عند دخوله وعند طعامه قال الشيطان لأصحابه ببعض النسخ كوي مدبولي وذاتكم حقك من كسو أرورين مخطوطة يا مسلم وارنتي مدى يده لكن لفظك قال الشيطان لأصحابه
وكوي من حديث كان جابر عند الحاكم في المستدرك دم لها شيطان قحورنا يا كورنا يا عيدك لسحنت لسعتي لا مبيت لكم ميلاد بردان مجر تعاوى هو إذا ما أهان هو عاوى إذا ما يوي دور كي يدحن تاسي برفك يا بسدي أي إسبرت بوليه ولا عشاء عنتنا إذا ما يوليه محيا إنك بسم الله يقولوا هو قالي راشين كان بسم الله يبويري إنك سحنا قبطين قالوا علوس يهوي إلى أنبو ينادقيبو وإذا دخل مركو قال متكين فلم يذكر الله تعالى ربي أوسن حسن عند دخول منه قري قال يو قال الشيطان والشيطان كحورنا إياه مركا ملك يبات كهيلي سو شيطان مضوه لسي أدركتم واضح لشون هشع عاوة المبيت اللوج واضح يستان بورنا ملك برنا عاوة ديار سررت واد ديار بحانت واقصو حاروتين بل أنسوك نرهاشين كي عشينا نهلنا وإذا لم يذكر الله تعالى عند طعامي إلهي أدوسا حسين مركو رهاشين كلو كينا موحونا يا مشاعب بينا قالوا حورنا يا أدركتم المبيت والعشاء يا يمعا إذا واضح هشين ويعاوة هو إياه إيهن قريبا عشان واديار غورغنا واك رواه مسلم اذا وان لو غلو آداب طعامك حاكمه ان بسمك لو قبطه غورغ لو غلو بسم الله الهي لا حسكده وعن حذيفه رضي الله تعالى عنه قال كنا اذا حضرنا مع رسول الله صلى الله عليه وسلم وحنا رسول الله امر كان كلا قيب قالوا طعام الراشين كنا اذا حضرنا آداب تدي اخلاق تدي قتسيس وحنا هذا النبي كلا قيب قالوا الراشين يعنت الله عنايو لم نضع أيدينا قعمه نجا ما جلنشرين راشينكي حتى يبدأ رسول الله إلى رسولك لأوب باللابه وفيضع يده قعد سوق راشينك قليه إلى النبي يقول باللابه بسم الله إله ذو ما نم باللاب الجرين وأنا أدب من أداب المسلمين كمذ أو راشين كمرك الله يسقي ما ده نينك علماء على بالله أما نينك وائل كله حرمين يا أما وجاز كريرك ninka kullay marka dadka uu xurmay wax dheer ayaa noob bilow leeydada aminka dhaqanka Soomaalida baaqi buu ku yahay way yaqaanaan tayib wa marka raashinka la bilaabay hadda laakin aan yaraa iska bilaabay intay haytaan saxan ku dhaxay si ordan buu adiga arkaya marka uu shaa iska ilaaliya karaamadkii xurmada waxa way ixtiraamkii qadarinta muslimiintu dhaqan ahayd inda saxaaba wal muslimiin wayilka ninka culumada ninka u daaweyn ninka meesha lagu xurmanaya noob bilow adeer baale marka bilaabay kadib dad doontaan كبابا وكذا ما يستدعي إن تلا لكن أرتب البلوغ هوري هل تكوي مات نيم بالله شيء هنام بندون هم بمدوني هنام بالله بهين يجوب نيمو وإن أنا وساس رق النوع هيد بور هيد بوايا معاد عمان قدام بي وإن حضرنا معه نوع حنكلاق يبقى لي مرة مال ما لمها كم إذا طعام الراشين فجاءت جارية هوني قبر باتمد قبر يرفض لي آياتمد كأنها آدم تدفعون لصوت هوري إن لسور ريح لسوهم بورد ربك لقى سور ريح هاي ياد مودة رواية كلا عدد كأنما تطرد إن لفيتشن هاي أول بلو قراعة زي أورديس أو قمام يسند مودة فذهبت وحيد دونتي لتضع يدها في الطعام من الرهاشين كجع أنت كشطوي بالله وضبع ويمشي يده كان نقطه ويلك الحرمين لها شيطان باوضه فأخذ رسول كلا يبقى قبط بيده كجع أنت ذب النبي قد بسيء ثم جاء عربي نك الودان رمية أيمد كأنما أدمد يدفع سنين لصوته لسوهم بوريي لصوته فأخذ بيدي نبي عن سيبه قبطي فقال رسول الله رسولك لأبو حويل إن الشيطان شيطانك يستحل طعام الرهشينك وحكوب النيستا وحكوب النيستا ألا يذكر اسم الله تعالى عليه ما قعله عن الوقبانين شيطان رهشين مسلمين أو يا الله وحكوب النيستا وكعنا إن بسنك الله هافو أما أي تابطي أي قشوك عانا بسم الله يدهين تعالى بسم الله إذا ضي تابطي راجين وحكوا عنتو كعن هذا الصور راعي ننكاسو كل رين يلا صعدا إن الشيطان يستحل وابنا يستأوى عناوي أطعام الراشين كعناء ألا يذكر إنا للشيء اسم الله تعالى مقعيس عليه على الطعام وإنه الشيطان جاء وحليم بهذه الجارية فوليدا وليم ذو صوت ري ليستحل بها سور راشين كعناء عنا ماشي يا الله فأخذت بيدي قعنت يذيبا قبطي فجاءها دنا نكا سوى قبرنا سوى لك قبط هذا نوح صوت رهيا كبد لباد بصول الله جاي فجاء بهذا العربي رميقا وليم اللي يستحل لبين وراشين كبر نيست وحد ديما شيطان ما داله فأخذت بيدي قعنتي رميقي بان قبطينك والذي نفسي بيده الله نفطيده قعنتي تأي كجرتان كدارتي إن يده شيطان قعنتي سي في يدي قعنتي كجرتوان هيا مع يديهما لو يقعد من الله هيا بمعنى
gabadhaas gacantada shaydaan fowdaydii shaydaan baa la socday kana shaydaan baa nabigu labaduba waa qabtay shaydaan buu kula qabtay marka waa kula jira ina shaydaana yajri min ibni aadama majra dam aduu ku soo raacaya waka dadka suuxiya ka dhex dhawaaqa afkaaduu ku hadlaya carabkaaduu ku hadlaya midaan ingiriis aqoonnoon afhindi aqoonnoon chiniis aqoonnoon baa daldalhay oosan weligii baan arag waxaas hadhow waxaad sheegaysa maxaa garan mahay laba kun iyo shantii mise afartii ayad baan waa haweenay xanuunsa qur-aan saaray maya sagaashan iyo sagaalkii bay ahayd baa 99 islaantu intan allahu akbarta yaa allah u taqaanaa allahu akbarta yaa allahu intaasay riixataaba salaadeedaa iska dhibanba nin baaba hadlay daldal maya axaadiisu daldalayo qur-aanku dareeshanayo sheekhii niba xadiikan saxiix yeelay sarsarada ku jira raqam lagm intaas kaga jira annaga waa yaabna war maxaad ahayd maga baalku iska tegay baan islaantan xadiiskii daibar sheekh xadiiskee ما جرت هذوك اديك زليا ابلاي ثم ذكر اسم الله تعالى ما اله الا النبي قبتي واكل وعن راشنك وعن رواه مسلم اذا مركه وحاوي ااد على اسكا الهالي شيطان وعدو عدوي ان الشيطان لكم عدو فاتخذوه عدوا سسال دوني وعن اميه بن مخشي الصحابي رضي الله تعالى عنه قال وحور الصحابي قال كان رسول الله صلى الله عليه وسلم جالس النبي الله با فدي مال ما لما كميده ورجل ياكل نوا عني نوا عني وراشيمن النبي نوا فدي فلم يسم الله تعالى انك الاله مغيس مو سن قوانين مركو راشينك بلابي حتى لم يبقى الا وسن كهرين من طعام راشينك سي عنتديسي الا لقمه هل افجلس هل مر هل قادو مركو كدمن يا يو خصوصتي مركا انو سبسنك لا ايمان فلما رفعها لقمدي افجلس كما كرو قاداي الى في حق افكيسه ولا اادي قال وحوري بسم الله اوله واخره ما الهي بانو قبطن عسكدي راشينك بلوغيس يا دمادكيسبا فضحك النبي نبي موسى قسلي ثم قال وحوري ما زال الشيطان شيطان موسى كزور ياكل معن لعنهايو فلما ذكر اسم الله ما الهي مركو حسين كان ذنبه ee hadda xusuustay istaqaa waa iska matajiyay ma fi badni wax beerka suuro dhan banaanku keenay sheedan ma hayn karo waa cunto sumaysan wey oo cunto la quraamay oo sumaysan oo uu ku dhimanaya marka waa inuu iska soo tuuro uma dhawaan karo istaqaa ma fi badni rawu daud wan nasai adawad faantan cilada aan anagu nidi bismillaah fi awwali wa akhir waxa lagu daawo lagu guba ha iblis iyo shayadintii abaalisada shaydaanka weynaa wax ka matajiyay raashin lahayn in waay soo lagu meejin karo oo lagu ceejin kara naqasad ku dhajinaysa dhagaha dilacaya inaad uun joogtaysa la raba kaliya wadaad uma baahan inaad u tagto adaa isku filan islaantad garan weyd afuf dhaawsha wad sanga neebta ka jiid ku celceli u tiri tusbax bariyaad ku waalateen muxuu ahaa kalkuleeterka suulka u geli u tiri yaa xoolahay ka helaan waxay kama siiyaan ma ogtahay mar hadda waxba iga siin xoolahay ka helaan aniguna waa sirahoodan fashilahaya wacan caaisha radia allahu tacaala canha qaalat kaana rasuulu llahi sal wasalam yaakulu طacaaman rasuulka ilahi raashiin buu cunayay fii sittati min asxaabi lix ka mida asxaabtiisu la cunayay fajaa acraabiyun nin reemiya yimid oo ordahaya فاكلوا راشين كدنا اي لخده تدبده وداد اي عنهايين بلقمه الاف جليس بو كدغا فاكلوا عربي با كو عنه بلقمه الاف جليس لبا غور بو قاداي با فقال رسول الله صلى الله عليه وسلم تقول له وحوف اما انه عفوا كل يهدي لو سمى امك عابلها الهي بسم الله ودي لها لكفاكم راشينك وايد انديق لها وايد كو فلان اسغا اي لخدنا وايد انديق لها مركو بسكي كدغ شيطان با هنسداي Soomaaliya qoliyahan boorana iyo migiskii balaayaha garac iyo amaha Soomaaliya guri dhan oo masaad ka weyn baa la buuxinaya faanto iyo bariis iyo hilib iyo wixii bini aadan cun dhan baa laga buuxiyay albaabka loo soo xiray daqiiqada laga baxay yaa curay balaaya cud soo garbayza qabax abeena la joognay state nation tan xusuusta state nation habarba tii wax ilay wax baa laga sameeyay intii la fahmi waayay guri dhan oo hore ah godomar loo oran jiray la buuxiyay toban saxan waan hubaa toban saxan waa weyn oo lix lix nin ay geli karto baa meesha laga buuxiyay darmuuse shaha baabuxo waxaan daangada dhahdaa wixii waad garanaysaa waa sawado marteen aniga ay soo fiirinnide wixii meesha laga buuxiyay
annaga waa la yaabanahay, annagu yar ardaan kuskuusan baan ahayna waa la yaabanahay. Raga markaan uun loo abujacna loo akhrinay meelahaas ibnu qaasim geeyo, waan soo waa la yaabna wixii dhaqankan waa la iska abaabul suufi baad garanaysa. Dembi haddaan iska ilaaliyay shan daqiiq gudaheed, yaa waxaa dare waxaa ka baxay meesha qarar, waxaad moodi un meeshan in wax lagu jibinayo. Albaabka haddii la furay hal weel oo saxar ku jira ma laha, hal weel oo saxar ku jira. Dhalooyinka waa ibar, wixii biyaha waa ibar, wixii calafaa aluu kala tagay. Yaa yeelaya adaa yeelay, wixii la soo dejiyo loo yaryaray baa jin baa yeelay. Jinba la caabudi jiray soomaa oo loo yeeri jiray oo la soo dejin jiray, soo degay soo deg la odhan jiray. Abar qaalaji la yidhaahdo oo shaqada dejiraysa keeraysa way soo dadanayaan sidii koronkoradii markaas meesha ku gurmaaya. Ilmihii yaraa isaba agmarana ayay way ku tagayaan, horta waa la fiijin. Anaga waxaa la hadaa rabtaan inaad meesha joogtaan, soo weysaysta idinku weysa qaba oo aad kursi soo akhriya soo istaaga. Marka waa howlo badan baa jira. Yuusuf wiilka ma arka hawsha miya? Iyaga un weeye way magac badan yihiin, way magac badan farax aadan iyo ardooyin iyo ruuxaan iyo ayaamo iyo nin walba wuxuu ku sheegaa ii sheega meelahana maxaa laga yidhaahdaa reewaamaha weydiiya iyo redonostan. Ya Yuusuf wuxuu yaqaan asagu faraha la gashada boorka miya? Khayr wey, khayr wey. Nabi wuxuu uhi amaa innahu low masamaa, hadduu magacaabilaya magaciisa cuskan lahaa la kafaakum, raashinku waa idin deeqi lahaa ee balaayadii shayaadiinta buu idinku soo fasaxay. Rawahu Tirmid waqaala xadiidun xasanun saxiix. Wacan abi umaamat albahli radia allahu tacaala canhu ana nabiy sal slam kaana idaa rafca maaidatahu, idan adaabti acaamka hadda la wadaa, kaana idaa rafca maaidatahu, xiriis markuu nabigu kor u qaado waa raddun cala suufiya almutashadidiin, qolyadii zuhaad baa nahay ya waxay dhahayn in xeedho iyo maa'ide iyo sufuriyo la gugla iyo mara la dhiga wax lagu cuno waa xaalatul mutakabbiriin weeye, waa sifatul mutakabbir. Rasuulkuna waa ka nasahan yahay wadaadna looma ogolo iyo wax war ficishon loo baahnayn. Xadiidkana baabi'inaya nabigu wuxuu waa kaana idaa rafaca, markii la kor yeelo la qaado maa'idatu, xeedhadiisii iyo gugushu wax ku cunayay, qaala wuxuu odhan jiray suuban alxamdulillah, ilaahay baa mahad iska leh, kaiira in badan buu rabbi mahadsan yahay, ayiban wanaagsan oo sumcad iyo riyaha lagaa sheega anaga ahayn buu rabbi mahadsan yahay, mubaarakan fiihi, khayrkiisa la badiyay, mahad khayrkeedu badan yahay ayuu ilaahay mahadsan yahay, ayra makfiyin, aan laga kaaftoomayna, ay xamdan ayra makfiyin, makfiga ayra makfiyin, walaa muwadacin walaa mustaqin mustaqin canhu rabbana, inta ma waxa loo celinaya xamdiga mise allah damaayirta loo celinaya muran baa ka jira, xamdiga u celi. Xamdan baan ilaahay mahadinayna baa kuu qadaran, ghayra makfiyin, aan laga kaaftoomayn, ilaahay inaad mahadiso ood u mahad naqdo ood ku shukrida lagama maarmahay. Walaa muwadacin, aan laga tegaynin, muwadaca taraka, walaa muwadacin, xamdi mahad alloon laga tegayno, in laga tago aysan banaa, ilaahay mahadiso waa ina lagama kaaftoogo lagamana tago. Walaa mustaqnan canhu, xaggana aan laga maarmaynin, ilaahay baan mahadinaynaa mahad badan oo wanaagsan oo khayr badan oon laga aan laga kaaftoomayn oon laga tagayn oon laga maarmi karin wey, ilaahay mahadiisaynu ku dhisannaan ku joognaa aan ku noolahay. Rabbana yaa rabbana, ama marka madxi baad ku kordhabaysaa ama taqsiis ama haddaad guddana wadaadana u godayaa oo marka mubtadaad ka dhigaysa ama niddaad ku kordhaba yaa rabbana wey. Rawahu Bukhaari. Idan haddaad raashinka dhammaysana bilowga rabisanka u qabo markaad dhammaysay ilaahay ku mahadi, alxamdulillah xamdan kaiira ayiban mubaarakan fii ghayra makfiyin walaa muwadacin walaa mustaqnan canhu rabbana ama rabbuna, labadu way banaan tahay. Huwa rabbuna baad qadaraysaa ama allahu rabbuna baad qadaraysaa, culays ma laha, ama rabbuna allahu bay kuu noqon. Haddaad la kordhowdana sidii kordhabanana ama nida iyo madxi iyo taqsiis ka doonto ku kordhow yaa rabbana. Rawahu Bukhaari. Sidaasaa lagaa rabaa, addoon baa tahay miskiina, marka waa inaad ilaahay xuskato ku mahadiso nicmadan ayada ah. Cahad baaban calfanin midaan heli karin baa jira. Marxaba. وعن معاذ بن أنس رضي الله تعالى عنه قال وحور الصحابي قاس قال رسول الله صلى الله عليه وسلم من أكل طعاما نكر هاشين عنا وفقال إلى هذا الحمد لله الذي أطعمني هذا ورزقني من غير حول مني ولا قوة غفر له ما تقدم من ذنبه.
من أكل طعام روح الراشين عناي عنتو فقال إذا الحمد لله إلهي با مهدسن الله ما ذسكالي الذي إيبها أطعامني يقودي سي هذا الراشين كان ورزقني يوعل في ورزاقي من غير حول حيل الله أن مني أنا هاتي ولا قوة أود لأن راشين كان العنت إله با كسيوك ورزاقي وحيل أدو أدوغات كل هذا هاي يوح أود أدوغات كل كانت مدنا متشرو انت اي هذا غفر له ما تقدم من ذنبه ذنبك سوري رمى الله دافيا ذنوب تلقوا دافيا أبو داود رواية ديسي وحكود كتر زيادة وناكسن ومن لبس ثوبا فقال الحمد لله الذي كساني هذا ورزقني من غير حول مني ولا قوة غفر له ما تقدم من ذنبه وما تأخر أبو داود كدري لفظه وما تأخر أيضا منكرته يبقى اللو بدنيا انت راه صح هذا مراحل أنا يسود حرطان وحاديه الحمد لله الذي كساني هذا ماشي راشينك كلا هيد الحمد لله أطعمني الحمد لله الذي أطعمني هذا ورزقني من غير حول مني ولا قوة ورنيس الحمد لله الذي كساني هذا ورزقني من غير حول مني ولا قوة ركن أساس وقرأ وجود بعيسن إلى أقوم هذا الراشين كان أشد وكله روى أبو داود والترمذي وقال حديث حسن وحديث حسن وجيده ميان لأورن كرنا راشين كان فريدي أنا أصلح كو أبوري قد بنو قد وان كردي وان كد بولي بي أن كسي دايي ديلي با صوب حضي عيان كي بان كداوي ديلي دي دواقي بلاي دوفيق إيو عدود دي بان كعليي مركي مسجن نقو تشمبرتي بلاي دي بان كدوري وان قوي وان هبي محلولي من غير حول مني ولا قوة حيالد انتا كبدا محيطا يأود انتا كبدا فحالو قولي هاي أود ياكو قليو كسي هذا ما أييدا وكسي الزي مسأل الله أود أن كسيه كقولي الله أود الله إسكله كقولي مد الله بعد ربيتان كإرادة داعبة لا يقنا يا كوجا أجيجيو وحنا قلب هذا كتور وركن سماء هذا صار إسكله فرد ده وحبا قلوب كوسو دوات كيف فرق يا كوسو طورة الله إرادة يا ربيتان كوحنا قصود الله أمد الجليه الدواعي بالله يقنا دواعي الأعمال بالله دواعي الأفعال بالله هذا باعث كوكو أبو ري كوكو ريحية واحد واحد كوكو كينية حكمة قدر أود كربته يا أود القصة من الله هو إلهي بكتبت مرك أضوه متلا وحبات متلا يساي أصل كأود وحاس كله الله ربيتانك أود مروقة حيلدة عقل أسير كوف فكير زطوب دقة يزياك وسي الله واحد ماشي كويس مرك أضوه متراوي حقق مركز داوي باب لا يعيب الطعام واستحباب مدحه وحباب هاي راشين كأن العين العنبارين لا لا عينين ولبا لا تشعلي ان العمانه قبل نمو الى تركيض محايا الى وحي راشينك هو نعمه من الله سبحانه وتعالى مركز عي ولا استاكت وحي كدغ انت هاي اظول الى وحبا ما ترين محمد سيدنا وحجر ما نلضى في مره بنيه نن سحر ميوك وقدري وشاك وكان هذا كتر تمحود ريمية يهانو حد قدب بنادق نبقى كل يابي اللويني كو على في راسين كوسية كو قدري مركات وحي عايد وحي كده كان تايل مرة بدنا نعرف وحرك نلوك هني بنولات مد معيته وحنا لقى بلا يسوع نن إله أنا أنا يا رب كل الله هذا بدو إكانيس وقف راسين كدو كو أنفعنا عن هدي حيوا دو بجويدنا إسكا جابس أفقبات سبالة هذا وحبها إيضين عاين وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال ما عاب رسول الله رسول الله مرد لي عين طعام الراشين قط ولي ونبي محمد سمين جري إن اشتهى ونبي قطو كهلو وقبق الراشين كان أكله وعنه جري وإن كريها وطول لبصدو كهلي وآيانا ترك وكتك جري وفي رواية وإن كريها وسكت هذو النبي يقول أبوي وايو وإسكا آم مسجري أفضل ولن وادهم ما قشيت أفضل ولن وادهم معاك مثل علوم إلى أن راشينك عيبتيسو وادو إلى عصبة كبدا راشينك عصبة نبتك قويسي عصبة كوير آد بؤدنا هاي وقلف سي هاي ويابس سيف عنو مبس لانين او اذك ياي وحسنا هو عمبارين وي مركات تابط هدوك وقوات كادو فراهك قاد
oo marka aadan ilka waaweyn iyo gowso waaweyn aad u haynin iyo waxaad ku riiqdo aad u haynin ama riiqa ma riiqin aad u iskaga aamus haddii kii maanta uu kugu adkaa oo wadaaddu ay si fiican u bislaan weyda berri oo kale xugu ka afeefo waxaad tiraahdaa xugu raashinka si fiican u bisleeya dabku u yardaaya laakiin ka kahor yaalla waxbaa ka sheega wadaaddi karisay baa qalbi jabi kuwa kula fadhiya kula yaabi wuxuu waa hunguri hunguri laguma hadlo soomaalidu hore waxa way ka sariigan jireen maqaxii baa idin aafeeyey maqaxiihi baa idin aafeeyey waa idin ogahay maqaxida soo bedelkan celi muxuu ahaa waxaan tuur ilaa lacabad bixinaysaan saan dhow taagayseen shuqul maqaxiyeedkii baad gabdhihii guryaha u keenteen jikada guryahaada hawsha maqaxida ka bilowdeen shuqulkii maqaaxiyaha guryaha iyo gabdhaha ka daaya iska ilaaliya hawsha iyada muttafaqun calayh wa can jaabir radia allahu tacaala an nabi sal slam saala ahlahu nabi maxamed ahlkiisii buu weydiistay reerkii buu weydiiyey xaaskiisii aludma koosaar buu weydiistay kibis nabigu qallan baa loo keenay markaasuu ihi koosaar ma haysaa wax lagu iidaamo faqaaluu waxay yidhahen maa cindana ilaa khallun nabi allow ma hayna waxaan ka biyi dhanaanaa khalku waa curdanka timirta laga miiraa rutabka laga miiraa biyo dhanaan ooad aragteen hadda aragteen weyo dhib badan hadda cinabka kuwa laga miiray baa waddanka ku badan marna qaybna tufaxa laga miiraa aduu midhaha intuusan bislaanin yaa laga miiraa waa biyo aad u dhanaan maa cindana agtayada maaha ilaa khalun khal mooye innagoo af soomaaliya dee khal u garan mayno waxaan naqaanaya ma ahayn caani iyo cad iyo masagan bay naqaanaye khalka unbi waad inu odhan jiray waa biyo dhanaan un maxaa lyaha hadda shacali fina gamyaad maxaad ahdaa vinegar ha oo ku kaasa adu khalka wa biyahan salarka ay ku darsan haweenku salarka la diin keela marka la jiro bagalka iyo caleenta la jiro wax biyo lagu daadiyo way ayagu cadna way jiraan oo dhanaan ayagu xasuus loo gudana way jiraan ina waxaan dhaqaanay ma aha moogta waxyaaba aan aqoonin eray bixin cilmi oo helimayn in dhaqankeena ahay haddii wadaadka reer macalinle gaaskii u horreeya ogolaa ida noqonin muxuu yaala wuxuu waa biyo naarta laga soo dhaanshay hadda gor baa idinka sheegay soo maa wadaad remiyo ree macalla ka tegaa layni meel yaankaasuu magaalo tegay barbare iyo hargeysa waxay ahaydba meelahaasuu tegay niman wuxuu arkay marka gaas buu arkay la miirahayo la misanhayo la kala shubanhayo ila laambada iyo fanisa waagaa jiray maxay ahaayeen bur waxan waxaa layidhi baashana lagu subaayaa miiqaa dhuwan baa dabl qabsi caawa dhabay ku weyn ku iftiimi dabkan waa lagu shubaa ku ololahaya imisa weeye litr buu ka miista annaga imisa buuri miyigii buu kula laabtay reerkii buu iskugu yeedhay wuxuu yidhi dab shida dab baa la shiday biyo maxaa ku taqaaneen buuri dabka inay baktiyaan uu ku shubay bull uu ka daray aagaa buu yidhi mid waa biyo naarta laga soo dhaanshay wey biyo naarta laga soo dhaanshay wey haddii muxuu kaloo sameeyaa wixii waa cad yihiin biyay u eg yihiin dabkiina way sii gubi way oga sii dareen caqliga marka wuxuu maqli jiray keliya jaanuunba unbaa sii olosho wax kasta sii cirka sii aado sii siraada cuni ku waari waa biyo jahannamo laga soo dhaanshay buu marka hadda khal inagu waxaan dhaqaanay ma oon biyaha dhanaan weeye fadacaa bihi idan nin marka koosaar kale heli kara wuxuu isticmaalo ma aha waa biyo adag oo dhanaan oo aad ku rafaadiba fadacaa bihi markay dheheen haweenkii nabi allo wax koosaara ma hayn aan ka ahayn biyaha dhanaan fadacaa bihi khalkii buu nabigu u yeedho keena buu ihi fajacala wuxuu gudagalay yaakuluuna nabigu kibista cunaya canjeeradii kuna daaranayo khalkii wayaquulu uu leeyahay nicma aludmu koosaar baa wanaagsan alkhallu khalbaba koosaar ku wanaagsan bimacanaa khal koosaara wanaagsana salaad walba say kuu qabataa loo tukadaaye kolba wixii marka koosaarad u heshaa koosaar kuwa oo kuu wanaagsan korankortu iyadoo qalan oo sideeda cambuladu jawleydu mar bay kuu tahay biris kaga fiicanta ninka carbeeda la yidhi raashinkeebaa u wanaagsan calool hala weydiiyuu yidhi raashin la cuna kee u macaan baa la yidhi wuxuu yidhi hala weydiiyo calool waruntii kolba calooshu waxay u baahan tahay baa u macan matamiso maaha mar baa bariisku iyo hilib kaasoo boodi ood raadini shurbad baad raadini iyo mushaari kor baad raadini mararka qaarkood kolba waxaa markaa u baahan tahay baa kuu macaan
نعم الأدم كوزربا وناق له الخل خلبان وناق لوي نعم الأدم الخل نبوا أمانة هي إذا وست وسحباب مدحه وحتى العاية هي أما بعنا عدم أكتيزة ينبغوا قرحنا يا وصوبنا يا شيء الرشين كل هذا الغو كان الغو حرمي وحاوي هدان شيء لك لقدان هي أوصنا هاي نمرك عيب سعد سكد وينين وشيء حرمة أوي هاي إن الأمان تموين هذا لعيني رواه مسلم. باب ما يقوله من حضر الطعام من حضر الطعام عفوا وصائم إذا لم يفطر وحبابي هاي وحيات كعير دارن لهيد أما عران لهيد هدي وليما لغوية رأت قوبت تكتو أدو صومن أدو صومن هذا دان أفرونو ددك أدان لرهاشي منين وصومك سنة الله قال وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا دعي أحدكم متكين هدي وليما لغوية فليجب هايلو وأنك عسومي بالوليمة الغوية وعلقها بكم تصوري طق إذا دعي أحدكم فليجيب الدعوة وي. دعوة وحالة إذا مركز الغوية راشينك دعوة وحالة إذا مركز نصب شيئا نيسو دعوة هي دعوة كليهين قطرب أسوق وحول الدعوة وراشينك وقد غلط وخلط بالغوية ما ديلك إلا قد صح ما كلمة مثلثة ما ودعوة هي دعوة فقط أما الدعوة فهو دعوة النسب ادعاء النسب وأما الدعوة فهي دعوة إلى الطعام لا بد أن يكليهن كليه ريبني التيم تيم الرباب نمن لا يجاه ضاي وقوي عكسيان عرب ورم بيخلافين وحده الدعوة بكسر الدالي والدعوة إلى الطعام والدعوة هنا وادعاء النسب وي عكسيان أجو دب يقوم هيسي إذا دعي أحدكم هدي متكين راشن لوجو يروف فليجيب هدي وليمة عرس أيتا وليمة عرس أيتا هاي إلا أجيب وواجب هذا في ذنك أيه منكر كلا أذن كبقين أو حبا أذن كقبن كرين أما ماشوا استوس أيه هلاقاش يجي يسنتاجد يكبر أيضاً كده كده كسر أيضاً ولما يمكن توضع كلا أجيب دو واجب ما هو صنع سيد الجمهور جمهور تبدينه فإن كان صائماً روح أدوس ومية هالله يري فليصليها ودعي ولا له ماشوا تجي أرض وايك وايز كيني دعوة واسوا أجيبي وإذا حرميي حصاتي وصومن هاي أروسك الله يدين بركيو إيه عسومات دا انت عنت على فالله وقليو وخير قبال الله يدين سيو وإذا حرمي سنة الله يدين حرمي يعني قبلني ما لقى الربا فليصلي هدعيو رواية كلي فليصلي وليدعو لهم هاو الدعي ويسر عيسي وإن كان مفطن هدو أفرني هاي صومنين فليدعم راشينك وحكا عنو رواه مسلم. قال العلماء علم حيدة هذين معنى فليصلي فليدعوه هاو الدعيوه ومعنى فليطعمنا فليأكلوه سيدا أقول شيئا بي علماء كفة سري رواة عديد قوري أي كفة سري وهشام بن حسان القردوسي وحوليه هاي الصلاة الدعاء صلاة ما يشل قصة والدعاء نسائي مركو حديث كهالي وحوليه يصلي معناه يدعو كذلك قال ابن حبان أصنا سيدا سجيري ترمذ وحنكم مري يعني الدعاء حديث كيف يكون جرتابة فليصلي يعني الدعاء علماء مرك وكل شيء جاي ما شو راح ذي وعلماء الحديث كوريسين رواضة يكون يسوس صاري بساس يكون فسرين شو راح إنه يكون قسمين الرعان ابن حباس هو عيد ببودر شذو وحول يسمعنا ما قال خذ من أبوالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصلي عليهم إن صلاتك سكن لهم وصلي عليهم وامح وادعوا لهم وي وادعوا لهم إذن راشين كنا سوى وأذاب من آداب الطعام أضو صومن بالو عسومي وليما لغو ييري مرتقات بالو فيديي واتغيسا مركا تغتو لبدا او خيار له صونك سنده واجب ما ان لا دمهستري انت اسكا افرتو واه لا راشين وي كو بنانتا المتطوع امير نفسه ان شاء صام وان شاء افطر روح سنيه سنيه نفتي ساسغا حكومه هدو دون صونك هدمهسترتو هدو دوننا حقوتها راشينتو هذه أي كل حق بدات إن أتصون كإسكسي وضعته شديد سعبا لجاري ونس ذنبه على هذا هو الدعاء نسا فكسو قيب قيلي ما يحب توصي وأنا الدعاء نس باب ما يقول من دعى إلى طعام فتبعه غيره حباب يا إنك رهشين لو غيري عسمات أي وصور عينين كلا قل يا سبت وإذا يستاق صوت ضبط قلي سما قرنيس قل يا حرت باش وإذا يستاق الله ما وإذا يستاق حركي برسون وحبان عنو كلمة مش جوكتي
meel qiiq ka baxa iyo digsiyo la wado iyo arhi meelaha suuqa laga gadaha yaa la raadin jiray oo la daba geli jiray waagii hore. Xertaaba isqaybin jirta qayb suuqay joogi oo neef la jiidahay iyo qaybna meelaha xaafaday ka ag joogi jiray. Waa markaa dabaahida badan jirta laga hadlaaye toddobaad waxa la cuni jirin ee meelaha lagu jallaay la dhammaan jiray. Idinku waad kibirsan tihiin bay. Idan ruux waa ku soo raacay maxaa tala ah? Waxaa nabi Mascuud al-Badri masaladu waxay ku saabsan tahay hadda korbaynu soo maray xadiis lamid aanu soo maray oo cagsigii tusahayay. Masaladu waxay ku xidhan tahay ninkaad u socoto kalsoonidaad ku qabto, ninka casuumadda kuu fidiyey ee adiga ku casuumay kalsoonidaad ku qabtay ku xidhan tahay. Haday laba wada saddex ku soo raacaan iyo wixii kula socdan buu ku farxaayo. Sheekhi iyo xirtiisii baa timid u leeyahay, ugaaskii iyo tolkii baa socda uu ku leeyahay, musaygii iyo caruurtiisii baa timid maasha allah oo ku farxaayo, kulli waad u kacaynaysa. ku banaanta nabi maxamed baa samayn jiray calayhi salaatu wasalaam. Hadduu yahay nin afaariisa aan la gelin oo dhahays daba dhigaaya oo ku odhanaya meeshu waa magaalo ruuxaan u yeelay garaamaadku way qiyaasan yihiin, raashiin baa lagu talagalay, hawshu waa qorshe, afartiina waxaan ka ahayn mamnuuc weeye indhahays daba dhigaayeena intu uu ballansaday keliya u tegi. Hadduu nin kale idin soo raacood u sheegaysa alle anagu waaga, laakiin nin baana soo dabagalay maxaanu ku samaynaa intaad weydiinaysa. وعن ابي مسعود البدري قال وحول الصحابي دعا رجل النبي نبى النبي او ييرهو حسم لطعام الراشن او ييره صنعه او سمي له النبي او سمي خامس خمسة شن اسوغو شنيا نبي محمد افر كلي ايو راشن كو او تلغي وداتكاسي فتبع امرد نبى سو راعي لحد فلما بلغ الباب نبي مركو الباب كي نينكي تغي حسم ايغو شنا قال النبي وحول عليه الصلاه والسلام أما فلما بلغ الرجل الباب مكو نيكو قاري الباب كي نيكي طفيل كأها إن هذا تبعنا كانوا أنه صور راعي شانتي آت بالله مسنة كومتشرو فإن شئت هذا الدون تعالى خيارك له أن تأذن له إن أغفى الصحيح الوضوء إذ ما يساو وإن شئت هذا الدون تنا رجع والله بنايا قال وحوري صحابي نقبوا أهاي بل آذن له يا رسول الله سوى وفى صحيح صغلو شن راشينك اللي احنا وقفنا طوان بطيقاي متفق عليه waa gobonnimo maxay asal waxa weeye ruuxu idankiisa in la xurmeeyo dacwadiisa la xurmeeyo baa asala haday qariina xaal jirto oo marka kalsooni kale iyo walahu aqdu ma ya'lamu ridahu ay taaysan salaf kubadan ay sameen jireen waa baab kale idan intan dambe bas ay ku dhagaan wadaadu waa cada korba in soo sheegay intan bas unbay sheegan wadaadu waa tufay in hada qatabicana mar in qatabicana la sheegay in baa jirta oo nin kalsooni ku qabta imisaati inta aad noo yeedha iyo lix kala dhahay ragaan soo batay ay soo gala walaa iska jira marka kulba xiradaad ku socoto iyo ninka ku socoto wax ku qiimeysan yihiin ad waxaa la daqiimay baabul akl mimma yalihi wa wa'dhihi wa ta'dibihi man yusiu aklah wuxuu baab yahay al akl mimma yalihi in wax lagu cuno shayga ku xiga raashinka ku xiga wa wa'dhi in la waaniyo wa ta'dibi li adbiyo man yusiu aklah ninka raashinka cuudiisa qorshaha laynaya anshaxa iyo dhaqanka wax loo cuno iyo aadaabta islaamku wuxuu cunaa ninka ku ciyaara in la idbiyo oo xataa la habaari karo markay hawshu cuslaato. wa can cumar nabi salamata radi allahu tacaala canhu qaal kuntu ghulaaman wiil yar ban ahaa buu wuri oo fii xijri rasuul dhabta nabi maxamed ku nool, yacni mas-uuliyadda suubanaha ku nool. Umu salama nabigu qabay aabbiheeda wakii geeriyooday abu salama nabigaa soo koriyey, adeerkii buu ahaa dee nabigiisina waa ahaa. وكانت يدي غانتيدو waxay ahayd tadishu tii iska wareegta fi saxfati xeerada xaggan iska laaci oo xaggan iska taaban oo halkaas aan laaci oo hawl ii talama inta meesha fadhida iyo waxaan markaan arko ma laacab mid wareegtay iska ay dulduusha dayshku asalkiisu waa alqifba fudaydka weeye fudaydka aan ka tiin halahayn baa qayshka la yiraahda uridu hayatahu wa yuridu qatli ma'ada lahi min safahin wa tayshi tayshku markuu waa fudaanta inaa balanbaal noqoto. فقال لي رسول الله صلى الله عليه وسلم يا غلام ويلو سم الله أدير مقع إلهي حسكو إلهي حس وكل بيمينك قعنت من دقنا وحكوعون ما بان كبودي تعالى ما دقوا هيستا يا غلام سم الله تعالى إلهي مقعو إلهي أصر ريه إلهي مقعو وكل بيمينك قعنت من دقنا وحكوعون وكل مما يليك وهذا بيت القصيد انت كلو سحاي ميتنا وا كعناي بسنكنا وا توسناي لكن كوريدو يدلن يرد انت بدن اني خيرده كلو ماشي موسكو سارن اما حوغو عديل بكم مقضى الا عان
dhaqan bay u leeyihiin, taasa laga edbinaya, taasa laga edbinaya. Wa kul mimaa yaliika waxaa laga soo rabayaa keliya hal mas'alo, haddii calafkii iyo wixii raashinkii qiimaha badnaa hal dhinac maro, maxaa laga samaynaya? Saxan baa nala wadakay inagoo afara, hilibkii dhankaada maray iyo khudaarta iyo wixii nacfiga lacagaadu maray, adiguna isgaran weydayeen noo soo riixi weyday, maxaanu samaynaynaa? Waan laacaynaa markaasoo kale, markaas waan laacaynaa oo hilibkan laacaynaa. Adiga dad garan weyd, qorsheyn weyd, oo bixi qaybin weyday, waa lagugu imanaya, laguu dayn maayo. Nabigaa sami calayhi salaatu wasalaam, xeero maalin Anas iyo saxaabadan ay kuwada jireen, yaa bocorkii baa hal dhinac maray, markaasuu nabigu laacay oo saxaabadiina ay laaceen. Aduna soo riixdaa la rabaa marka iyada wixii qaybi nacfigu ragu waa ka dhexeeyaay, nacfiga dad qaybin weydi waa la iskugu imanaya. Wa kul mimaa yaliika marka waa marka loo sameeya xeero dhan walba wax ka saaran yahay wey. Muttafaqun calayh. Qawluhu lisaxaabigu tatiishu bikasri ta'i wa bacdaha ya'u muthnaatun aw muthnaatun min taxt, waa dadawa hoos dhabahaya, waxaana ka dambaysay ya laba dhibcood hoos kale, macnaha waxaa weeye tataxaraku yadi gacantida dhadhaqaaqaysay, watamtaddu waxayna u taagmayso laacayay ilaa nawaaxil asaxfa xeerada hareeraheeda iyo dhinacyadeeda. Wa can salamat bin al-Aqwa radiya allahu tacaala canhu ana rajulan akala cinda rasuulilla, adaabta hadda yarteed aad aragteen caruurtiin hadda dugsiyaha qur-aanka lagu baraa oo madaarista lagu baraa oo waa cilmigu waa kordhaaya, rag waaweyn baa waayo laga sixjiraa hawsha oo duqay ah, hadda caruurta yararka lixjiraha hawshaa garanaya, waa macalimiinta dugsiyada hawlaha idin hayaan baa kamid qur-aan bisa ma dhigaan. Adaabta islaamka iyo siirada iyo nabi maxamed abtirkiisi iyo saxaabada waaweyn iyo howlo badan baa la socda, say weyse lahaayeen iyo saad tukan lahaayeen, intaasoo khayr bay idin qabanayaan, mana xurmaynaysaan mana qadarinaysaan. Aafaka lawey inaad caruurta idin aflaxaanna waa rabtaan, ninkaan macalinka xurmaynin oon ka ducaysanin wiilkiisu aflixi maayo wax looba wey, ilba weliba ka qaadahaya in qur-aan laga saara macalinka u baahanaya. Anna rajulan nin baa akala cinda rasuulilla wax ku cunay, bishimaali gacanta bidixba ku cunay, fa qaala wuxuu yidhi ishu maxaa yeelay ishu xabiibna waa ka dhacdaa, xaasinda way ka dhacdaa, aabbaha baa ku ilaysan kara, hooyadaabaa ilkaaga dhacaysaa, saad baari oo ugu tahay eed ugu dadaalaysi eed u xurmaynaysay u bogi, il xabiib baa kugu dhici, waa imanaysaa maasha allah, hooyaday dhihwaydo allah ku ducaa ka daba weyda weydo bogudday kuu bogeyso inay kula dhigtaa laga yaaba. Aabuhu waa sidoo kale macalinku jaciil u ilmuhu jaciil yahay, ishu kaga dhacaysa haddii lagu xumeyna kaba sii dara marka ayada maxay dhihi jireen reemiyigu caruurtooda muxuu ahaa wiil qaylo dheer iyo aabba qalqaali ah iyo maxay dhihi jireen hooyo ya soo gabdha mani adoo bilu kaati maamaa dhanka lan baa usii qaadi awaada awa ragii hawsha isla fahmayn meeshii digaagta aqi jirin baa meesha fadhiya ya qalin farweyn iyo muxuu ahaa iyo wiil qaylo dheer iyo oday qalqaale iyo gabadhi wax lagu sheegi jiray sheega hadde oday wax quur badan ahaa macalin bashe isaga macalin ahaan jiray waka iyo gabadh wax quur badan baadhay gabadhu waxaa la rabaa wiilkeeda qur-aanka loo dhigahayo inay macalinka waxoogu caana u qariso shaha ugu yeedho oo ay ka warqabto marka waa aflaxaya wiilku qorshahaasa loo baahan yahay. Faqaala nabigu gacanta bidixba ku cunaya, faqaala nabigu wuxuu ihi kul biyamin war midigta ku cun, qaala wuxuu laa astadicu ma awoodo, waa kibir ma awoodo, maxay tahay kuwa adi war midigta ku cuna, waa isku mid eh bidixii midigdii allah wada noo abuuray, maxaa u dhexeeya wadaada war badnidaa, gacmahaygana maxaa ku tusay, bal darada maal dhowa midtaa ku cuni, saas halkaasu la taagay sheekhda labaduba ilaahay baa isiiyey waraallihii ku siiyey baa ku tanna ku cun tanna ka daayay ku cun gacanta ku cun asoo diidan xaleysan kartaagay qaadu intuu qaatay baa daqaadada ku cunay midigtii midigtuun ku qaadan waa khayr siun bay noqonay laa astadicu ma awoodahay yuuri qaala nabi wuxuu la istaacata allow yadan awoodin midigta inaad qaada dambe allow yadan awoodin maa manaca uma diida inuu midigta ku cuno ila alkibru isla weyn iyo kibir mooyeen famaa rafacaha ilaa fii gacanta way qalashayba famaa rafaca gacanti bigta oo muusan qaadin ilaa fii afkiisi marda ma muusan qaadin wayba ingegtayba gacanti bidixii cafu yaaba qallashayba kibir baa u diidaya nabigu waa habaaray
رواه مسلم وحاكو جرى حديث كما قدرت كشريعة كنت مني أحكام تشريعية كنت مني آدابتي أخلاقا إلى أنني حقنا مكا الله شيء سنك تاقي إن لا بارك كرو لا عقاب كرو هذه هيئة الحسبة اللي هي لنا يوه والحيدة مر كانوا كالي نين كانوا كالي وعر بازاق انتي بيو الحسبة اللي قدر رجيو وبيتي اللي عيريو مكو عربك برنان كيان إلا قرأ عربة إذا بالله يلا شرع ذو حبيد بن عيسى إن الله يزع بسلطاني ما لا يزع بالقرآن كتابك الرب هذه أود من التري ودورتان لهينين والغطمن وإن الله يليه وصقه التليه باب النهي عن القران بين التمرتين ونحوهما إذا أكل جماعة إلا بإذن رفقته هو العصوبة صوب عضي أنه يريد لسكره عن القران إلا لماني الله يسكح لبا لوقات تمرت القران لمانين يلارد ويلسكو لارو بين التمرة اللي حبوا تمرة لسكو قبت لبس سنبوس لسكو قبر يا حبت من رأسي سنبوس برق لسكو قبر يا درجة حيوك بدنا ورطة تمرت ولا كير لا ياي لسكو قبر شدا سين مسألة حيوك مو بهاوي إلا صوم بلوك جراهي أفرك ما قل لك جار رقبة باشا تاكن هاي يا وين نحن وحي لمدة هي اللي بكين لبا لبا لو قبتو كسكسنا أما وحي سالس كوك قبتو لبا إذا أكل جماعة هذه كوحه عنا يسوي كل هذا طاي لبا لما هذا تنشان سكوا قبضة يكون طالع وحلاقة الله ومرك إنه وحوداقة إنه لأنه كوحه ويل نقد حيا لقاه الله يا إلا بين رفقة إنسحي بدأ يوفى صحان مويه هذول أنا ما يرجع جيش نهاية تمر توان سكوا يرقبنا ياي بالله صعودا أوكي إلا إذا هذا هسكوت وعن جبلة بن سحيم رضي الله تعالى رحمه الله ومن من أوساط التابعين عفوا قال وحول التابعي جاز أصابنا عام سنة سنة أباريت بان قبطي عام سنة عام قحط وجذب عفوا أصابنا وحان وضعي عام سنة سنة أباريت بان وضعي مع ابن الزبير ابن الزبير مركو خليفك أها وخليفك أها فرزقنا وحنا لسيه تمر تمر بنا لسنه لو قيبيه مكه اي مكه مكه جوجيت عراق صور عراقي باسل كيس ضد عراقيين صبر كعاي قوتيان ويمد حجاز بي اهايه فرزقنا وحنا لسيه تمر تمر بنا لسيه وكان عبد الله بن عمر وحوها يمر كينا ما ربنا انو نمر جري ونحن ناكو انو تمرت عناينا تمرتنا لسيه ابارهان مسلمين نو قيبيين انو مركا عنا مرج مركا قاركو فيقول عرن جري لا تقارنوا لا والله اسكو قبننا يا يعني الله ما نينين حبت حبتها اللوقات إلا وذاك يعني فإن النبي صلى الله عليه وسلم نهى عن القران لما نين تيسكو قبشتنا ومدوا كرهي ثم يقول ابن عمر وحورن جري إلا أن يستأذن الرجل ننكو إن إذن ويدستبا مويين أخاه وألكس اللعنة هبلو أنا هو أسكو قبنا أما أسكو قبو أما يفصح لبا لبا نوقا ما لبا لبا باش اوقا ما حاجه وان دق دق يا ابو صادي والله قيمه هي باش انا نحو كم مير كعشتان ربا هون كسمرو مركا انا واسكو قبانيا وا دق دق يا اما اسكو قبادو اما يفسح بو ورنيا متفق علي اذا قال ابو شيخ اوق يا حديث كلا عديو ابو هريره و خوي جيري انا فرنا اصحاب الصفه يا نبو تمر نسيي نبو ادو باهان تمر تيبان مركا عني مت كان هذي والله بس كقبته حدود زي إني قرنت فقرنو نينك مده هذول لما يعنون جريب ورانو لبان قاده لبلا وقاطة حكم أقيم وعي لماذا سألوا لبا إلا كوجت عندها العلم كورطة قرانكم مو أنا كسر مرة ضن كوحنا إسكو قبش هذا إيه باش عند توجين تيده إيه إسكو قبش هذا يدو حكم ممنان ينقر حمي تصيصة قبنا مده ملك كرد عيسى ولا اسكدايا لبا لبا مركا داد بلودو ساسا لوغو فيرين هوستا لغا حمن اما افكا با لغا هادلي هدو با لغا شيكين ان هنغور خن واخون ياهي تا وي كوجيد ميد لباد مركا ان كوخ نهاي ان واخو ان وداغين حق درا كو جيرتا ادو ميشا بقول حبوت ميرد كعنت انا ونا صدم با من كا قاداي ما كان لمانيس سمبوس كو اسكو قباتي مداسي انا لبا حبه مداسي هل سمبوس انا ادو ونا شان لخ واتي مريس وحنا وا نغه دخي فسخني ما دا قادانين حقدرها عنتاتي حقدرها والله قعرريا أنش حمانا والله قعرريا ساسا أمضى النبي وقرب هدي لكن هذا إذا انقاضته لما الأمر كأيضا سواء كويد ما يسوي كوكو قص لها يا ذا ترى رونا سكو قبنا هيا سكو قبته ولما إن قال لك يا قاضي ترتيب باش عم بكله وحكى لي سن ما يام سواء محاضي جزء من تقال
باب ما يقوله ويفعله من يأكل ولا يشبع. والحديث كان قدره وحباب ما يقول وحورا لها ويفعله الصمين لها من يأكل الروح وحورية ولا يشبع أندر جينين رشين بل عن تحوكم وطرب أول بات كقادة محل الصمين. عن وحشي بن حرب رضي الله تعالى عنه أن أصحاب رسول الله أصحاب النبي محمد قيبة كم ذوي قالوا وحدي يا رسول الله رسولك إله يو إنا نأكل وحبان عنا ولا نشبع من درقنا رشين بان ألفنا وحبان ومطر وعنا أول بان كقادنا. قال سبحانه وحيدي فلعلكم تفترقون حلقة يا أبا إنا كلا تكتا ومدول بأميل أولوجي سيحيد ديس وصحن كيس يقول لا هذا قالوا حلقة نعمنا بل ولي قال حسوان درساني بنا قولي من وكلعنا. قال سبحانه فاجتمعوا كل ما أولاقة على طعامكم رشين كنا كو قوبتوا اسكو إمادة أولاقة وضعنا واذكر اسم الله إله مجع إيسانا حصة مكة وريت بالله إيسان يبارك لكم فيه ولا إذن بركينا وإذن ديقيا الرب إذن بركينا. إذن عذر كامركو يمد وحان شكل هين إن قون الله عنه إن الله إسكو درسول الله وذاك وحا خير بدن وبركة بدن وذاك وتحدثك كهد الله قون قون والله كلا عنه كلا ليس عليكم جناح أن تأكلوا جميعا أو أشتاتا كتابك الرب قيبا يجي إن قون قون لو كلا عنوز لك الرتين ويبنان تاي لكن وحا كبرا كبرا هي إن لا يسكو درسده صحن كلا قوبته لا يسكو قوتته تاسا كبرا كبرا هوشا وذاقا وصنة كسو جيدال لا يدى هذا نبي الله إبراهيم عليه الصلاة والسلام نبي إبراهيم بقى محولها دور راشين هلو كيلي معنو جرين إلا هلو روح لعونا هدو ويور رادين جري ما نبولوها لي لح كيلومتر أسوه رادين أيه روح راشين لك راشين قال لعو هدو وينا ما بعنو جري بقن كأسق عرب وين حاشي اللي نبي محمد قليل لو نجد بكر ريب بكر ابن الليث يا رقن كالها متكود راشين معنو جري إلا هلو روح لعونا هدو وينا ما المقد جري وأجدن بقى إلهي سبحانه الله يلي دم لها إنا تقولون عنتان إنا أصلع عنتان لكن حبر كبدا أصلع عنده رمي قالك عجليهن كلا عنده رمي يونا أصلع عنده رمي قال نكفي عمر قايدا حديث كان مركب عنه التلمام يسيد أسورة أبو داود شوائد فرب بدن بول حديث كان سنة تطلع في أربع كجرا لكن أن تحسين ديدين لكن شوائد ألف إلى اللحو إليها وحاكم الحديث كي جابر عند أبي يعلى والطبراني أحب الطعام إلى الله سبحانه وتعالى ما كثرت عليه الأيدي راشين إله وحوش عليها هاي متك يقعمه كبتان إلا وذاك الله سلق الشدق عنت أحب الطعام إلى الله ما كثرت عليه الأيدي. حديث حسنة شاهد كلو له حديث عمر كلوا ولا تتفرقوا فإن البركة مع الجماعة سنة كيس ضعف بكجرة عنا راشين كأسكو قلتك وذي ترك أي بركة الله سعطاه. حديث أنا سو كلا جرا مد ابن عمر باجرا مركا شواهد في فربضان تاي ميمد وحوي راشين كادو إذن ديق وأي صنض أي كتكتو ولا جرب بيدين بركين بس إن كان وقفته مركا قدام بين إلهي كحمد والله سبحانه وتعالى.